بس کر، بس کر، پلیٹ کوں اتنا نہ دھو۔ سبزی پاݨی اے بوئی نے، کوئی کوں کھول چا تاں پہلے میرا شیر۔ اڄ کجھ طبیعت میرے پتر دی کجھ درست ہے۔ آہسی امی پاݨی میں پلینا، میں کہیا اچھا چلو پلا پاݨی۔ اپروں توریاں کوں پلا چھوڑی۔ اساں اݙے ودے رہ ڳئے سے گھر دو، تے سخت گرمی دی وجہ نال اے سارے مر ڳن۔ اے ٹماٹر ہی مر ڳن۔ او چیزاں جیڑھیاں ہن، سبزی وغیرہ رلی پئی ہے اݙو، کدواں نے توریاں مر ڳن۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 8 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ، بانو لائف ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ تے ساݙی اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ساݙے چارجنگ والے پکھے ہن پئے۔ ہک پکھا اے ہے، کولر پکھا ہے چھوٹا ڈی سی۔ تے اے بیٹری میری ہمشیرہ دی ہے پئی۔ تے پلیٹ وی اوندی آئی کھڑی ہے ماشاءاللہ ساݙے کولوں۔ کیونکہ اساں بجلی دا بل اتنا بھر نہیں سڳدے، ایں وجہ کولوں اساں بس ݙینہہ رات چلائی رکھدے ہیں ایندے تے۔ ݙینہہ دا ہک سولر تے چلینے ہیں پکھا، تے رات دا ایندے تے بیٹری تے چلا گھنے ہیں پکھا۔ تے گرمی وی ٻہوں زیادہ ہے۔ میرے گھر دا سارا کم پئے تھیا، اے پاسا اے حصہ پئے تھیا تہاکوں ݙکھینی ہاں۔ تے حالی سامان شمان اے اندر رکھݨا ہے۔ تے دھوپ وی ماشاءاللہ چنڳی نکل آئی ہے۔ گرمی وی ٻہوں ہے۔ جھڑ ہلکا ہلکا بݨیا کھڑے۔ ݙیہدے پئے ہلکا ہلکا ہے سہی جھڑ، لیکن گرمی ہے۔ تے برتن وغیرہ پئن تھئے، برتن وغیرہ دھووݨن، اے رے، اے پئن تھئے، اے دھووݨن۔ تے ادھے میں دھوندی، میں دھو سٹینی ہاں۔ کیونکہ میرے بھیا ہوݨی دے ہوندن، بھابھی ولا ایݙے نہیں آندی وجہ کولوں، مووی دی وجہ کولوں، تے ول میں اوندے برتن دھو سٹینی ہاں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ فائنلی جی میں اپݨا گھر دا سارا کم کر چکی ہاں، جھاڑو وغیرہ ہر شے۔ بیٹری لائی می، سولر والا پکھا چلائے می، اے کھڑے تھیا، جیڑھے بیٹری چارج تھی ویسی، ساری رات چلدی ہے، بیٹری خالی تھی ویندی ہے۔ ول ایندے کولوں ایکوں ساݙی مار سولر تے فل کر گھندے ہیں، ولا او جیڑھا کولر ڈی سی ݙیہدے پئے وے، او اوں پرزے تے چلیا کر۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کیویں ملین جم؟ 50 روپے دا پاء ملے۔ میں پرمائنا گھندا پیا، میں کہ جی کھاندا ہے نہ ہوندا، جموں پیا میں۔ تیں چولا لا سکے، گرمی لڳی۔ گرمی ہاں موڑ دے پیا، میں ݙس۔ ٹائم تھیندا پیا 11 دا، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ میں رہ امان علی جموں کھاندا ٻیٹھے، ایں ناشتہ کائنی کیتا۔ دوائی کھاوݨی ہے تاں ابو۔ اے کھا ڳئن پچھے دوائی۔ دوائی ݙتی کائنا۔ تے کیا کریندے ٻیٹھے وے تساں؟ ایندی ٻیٹھیاں فیضو دی چاہ، ایندی چاہ تیار ہے۔ بس دودھ سٹݨے وچ۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے نال میرا بیٹا وی میرے نال کم کرویندا پئے۔ امی متاں ویٹے کھیر۔ ہاں؟ گرمی بن ڳئی ہے۔ گرمی ہے، گرمی حد مکئی کھڑی ہے، ریکارڈ تروڑی کھڑی ہے گرمی۔ کتنے دا ملے؟ اے 600 دا، 7.5 کلو ݙتے نے۔ اتنی مہنگائی تھی ڳئی ہے، حد کولوں زیادہ۔ 6 کلو آٹا؟ 7.5 کلو۔ 7.5 کلو آٹا 650 دا ملے۔ اتنا مہنگائی۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے بھاڄی اساں کل جیڑھی پکائی ہاسے، او ادھی ساری اساں رکھ چھوڑی ہاسے دھوئی تے فریج اچ۔ تے او ہݨ کڈھیساں میں اوکوں تے ولا گرم کریسوں تے کھاسوں۔ اٹا ملیندی آں، روٹی پکیندی آں، ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ماشاءاللہ ساݙی روٹی تھی ڳئی ݙوپہر دی تیار۔ اے کلہوکی بھاڄی بچی پئی، سالن بچا پیا ہئی، فریج اچ رکھیا ہاسے۔ تے ہݨ اساں گرم کیتے، روٹی پکائی ہے تے کھاندے ٻیٹھے ہیں۔ آ کھاندے وے تاں میݙے ویورز کھاؤ، سب بسم اللہ۔ آؤ سائیں، روٹی کھاندے وے تاں۔ ایویں نہ کھاسن، انہیں کوں زوری کھواوݨا پوسی۔ زوری کھواوݨا پوسی، ایویں نہیں صلاح تے کھاندے۔ نہیں کھاندے؟ ہاں، ہاں۔ ہاں، بات پٹو ویورز میݙے۔ او نہیں کھاندے، میں وی نہیں تاں۔ کھیݙدے ٻیٹھن ٻالیں دے نال، چدے کھیݙدا ٻیٹھے ٻالیں نال۔ تے گرمی وی ٻہوں زیادہ ہے۔ ماشاءاللہ روٹی وی اساں کھا گھدی ہے کافی، 1 گھنٹہ پہلے۔ تے ٹائم تھیندا پئے 3:30 دا۔ مستیاں کریندے ٻیٹھن اپݨے ابو نال۔ چمبڑ نہ ڳیا کرو تاں، چمبڑ نہ ڳیا، ٻجھیا کرو تساں کیڑھے ہتھ اچ چمبڑ ویندے۔ ݙسو، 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 کیڑھے ہتھ اچ؟ کیڑھے ہتھ اچ؟ ہک ݙسو تاں، توں ہی پہلے کھول ݙینے ہتھ۔ تے ٻالیں نال ہݨ کھیݙ کے تھکیا ٻیٹھے۔ ہاں، لالا، میں کجھ بچت کیتی کر، توں یکدم پئے منڈی دور تے بھاڄیاں دے، اللہ دی بندی ݙیکھ تے حالات ݙیکھ، مہنگائی دے حالات ݙیکھ۔ سݨو سئیں، سݨو۔ سݨو۔ ہݨ کل میں بھاڄی پکائی ہے مرغے دی، آلو تے مرغی پکائی ہے۔ او کل ہی یعنی کہ اساں کھادی ہے تے ولا ٻئی جیڑھی بچی ہے، او میں فریج اچ رکھوا ݙتی ہے۔ تے اڄ ہی کھادی سے۔ اڄ ہی او کھادی سے۔ یار، ہکو دیگڑا پکا کے رکھی ہے، جیڑھا او پھر کلہوکا بچا پیا، تاں رات ہی کھادے وے، کل ہی کھادے وے، اڄ ہی کھادے وے۔ کجھ جیڑھی تھیندی ہے، میں کریندی ہاں، اے تاں کائنی جیڑھی میں کریندی ہاں۔ اے ویڈیو دے نال جڑے رہو۔ کل ماشاءاللہ ٻالیں دعا منگی ہے تے بارش وی آ ڳئی ہے، تھوڑی ہک آئی ہے، ایویں 10 منٹ آئی ہے، ایویں ہلکی ہلکی آئی ہے۔ تے وت بند تھی ڳئی ہے۔ گرمی اڄ وی ہے، جھڑ ہی بݨیا ودے، ایݙو دا ایں ولدے، ایݙو دا ایں ولدے، ایݙو دا ایں ولدے۔ نہ کوئی ہوا ہے، نہ کشے، ٻہوں زیادہ گرمی ہے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ ہݨ تاں ٹائم تھیندا پئے تقریباً 4 دا۔ تے جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ، درد، تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو تے لائک کر چھوڑیا کرو تے ٻہوں زیادہ سپورٹ کرو ساکوں، مہربانی ہوسی تہاݙی۔ ہݨ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ اللہ حافظ۔